اسلام ءِ بنہشت۔ عن ابی عبد الرحمن عبد الله بن عمر بن الخطاب رضی اللہ عنہما قال، ابو عبدالرحمن عبداللہ ابن عمر رضی اللہ عنہ گوشیت، سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول، من چہ واجہ ءَ اشکتگ گوشتگے، بنی الاسلام علی خمس، اسلام ءِ بنہشت پنچ انت، شہادت ان لا الہ الا اللہ و ان محمدا عبدہ و رسولہ، اے گپ ءِ سرا ایمان آرگ کہ اللہ ءَ ابید کس معبود نہ انت و محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءِ بندہ و برحقیں رسول انت، و اقام الصلاۃ، و نمازانی فرض بیگ ءِ سرا ایمان آرگ و وانگ، و ایتاء الزکاۃ، و زکات ءِ فرض بیگ ءِ سرا ایمان آرگ و زکات دیگ، و حج البیت، و حج ءِ فرض بیگ ءِ سرا ایمان آرگ و حج کنگ، و صوم رمضان، و رمضان ءِ روچگانی فرض بیگ ءِ سرا ایمان آرگ و دارگ۔ رواہ البخاری و مسلم۔